السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، چس اچ ہوسو، ترتیب اچ ہوسو، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ باقی سنگت، اڄ بور چلائی کھڑے ہیں سولر والا، تہاکوں ماحول چیک کروینے، بور دا پاݨی چیک کروینے، پلیندے پئے ہیں رنجکا۔ تے سنگت، باقی دھپ چنڳی نکلی کھڑی ہے، سورج ایویں کڑاکے دار نکلیا کھڑے۔ تے سنگت، باقی تہاکوں ماحول چیک کروینے، بور کتنا پاݨی ݙیندے سولر پلیٹیں تے۔ سنگت، ماحول چیک کریسو، کݨک وی بالکل پک چکی ہے، او اوکے ہے۔ سنگت، پاݨی چیک کریسو، زبردست پاݨی ہے بور دا۔ سنگت، 15 دی موٹر ہے، 22 پلیٹ ہن سولر والیاں، تے ساݙے کولوں پاݨی ہن جھکے، 10 فٹ جھکا بور دا پکھا لڳا ہوئے۔ سنگت چیک کریسو، پاݨی چیک کریسو سنگت۔ کنویٹر پئے، پلیٹاں پئن سولر۔ سنگت، زبردست ماحول ہے۔ باقی ویور لائک کمنٹ ضرور کریسو۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔